مشاهدينا مرحبا بكم معنا في حلقه جديده في برنامج فولورز. واليوم انا واحده الضيفه غايه في الجمال، نقدر نقول من بين لي زانفلونسوز اللي كيجوني تري تري بيل، كوثر بن جلون او كاو بن جلون كيف ما بزاف الناس كيعرفوها بهذا الاسم. كوثر مرحبا بك معنا اليوم. الله يبارك فيك، ميرسي بوكو بوغ هاد لانتروداكسيون. سي فريمون رأي شخصي ديالي. الله يخطيك، ميرسي بوكو عوينات. ميرسي بوكو انك قبلتي الدعوه ديال برنامج فولورز باش نتعرفوا عليك اليوم، تعرفوا على كاو بن جلون او كوثر اللي بزاف اللي في يمكن نقولوا تيتبعوها واحد لا ترانش كبيره ديال البنات كيتبعوها في توسكي فاشن موضه وجمال. مي اول حاجه غنتعرفوا عليك بها هو روبورتاج سيدنا. شوفوا جميع. ضيفتنا اليوم هي كوثر بن جلون من مواليد 7 أكتوبر 1989 في مدينة فاس برج الميزان. حصلت على شهادة البكالوريا سنة 2008 في شعبة علوم الحياة والأرض. سنة 2013 دخلت كوثر لعالم يوتيوب وكانت بدايتها فيديوهات جميلية، وفي 2015 كان أول لقاء مع الزوج ديالها مهدي عيوش في سلسلة المنصور الذهبي، حيث قرروا تكون العلاقة ديالهم جدية وتنتهي بالزواج. سامحني جيت بدون استئذان مولاي السلطان. مرحبا، والدافع؟ سمعت بأنكم كتقلبوا على خدم جدد مولاي. بالفعل، ولهذا جيت عندي لكم اقتراح. في سنة 2016 درست في مدرسة فرنسية للتجارة وحصلت فيها على دبلوم تقني للمبيعات والإدارة، وحصلت أيضاً على إجازة إدارة الأعمال والماستر في التسويق. من بعد اشتغلت في شركة كمستشارة للتسويق وكملت دراستها بفرنسا لمدة عام ككوتش في التصوير. وفي سنة 2017 قررت كوثر تعطي فرصة لراسها ولحياتها الشخصية، وفي هذه السنة بالضبط قررت يوم مهدي يوفيوا بالوعد ديالهم ويتزوجوا، وكان ثمار هذه العلاقة هي الابنة ديالهم دانيا اللي تزادت سنة 2018. ومن بداية مسيرتها الآن صبح عندها أزيد من 154 ألف فولورز على الانستغرام وأزيد من 25 ألف فولورز على يوتيوب. كوثر تبارك الله عليك. الله يبارك فيك. ان باركور تري سامبا. الله يخطيك، ميرسي بوكو. افيك بليزير. على كوثر نبغيو نشوفوا اول حاجه شنو التعليق تاعك على البورتري، شنو بان لك؟ واش كنا نتوافيين لجميع المعلومات ديال كوثر؟ تبارك الله عليكم، فريمون يافي توت لي انفورماسيون. ça m'a fait plaisir نشوف لي فوتو. عيتي لقيتو فريمون دي فوتو اللي خديتو من انستغرام، خديتو لي ميور مومون en fait, c'était très touchant. Alors il y a juste un petit truc, d'être في Casablanca ماشي فاس. D'accord. Donc Fès c'est ma ville d'origine, c'est la ville ديال mes parents, mais je suis née à Casa, donc voilà. D'accord. كوثر انستغرام ولا يوتيوب تواصلتي من بين الناس اللي ماشي كاع لي زانفلونسوز كتلقى عندهم كونت في يوتيوب وعندهم دي فولورز في يوتيوب، كلشي يمكن نقولوا هاجر الانستغرام. شكون باقي كتفضلي؟ واش فيسبوك، واش انستغرام، واش يوتيوب؟ Alors مع الاسف انا من الناس اللي هاجرت من يوتيوب للانستغرام. alors انا كانت عندي هاد لي 25000 ابوني كانوا عندي en 2015. donc انا من 2015 ما بقيتش كان اليمونتي لا شين يوتيوب ديالي. جي كومونسي انا من يوتيوب، جي كومونسي في يوتيوب en fait. في الاول كان عندي فيسبوك، ماشي باج فيسبوك، جوست ان كونت فيسبوك نورمال، وكانوا تيزادوني دي ابوني. Et ensuite جاتني l'idée ندير واحد لا فيديو مع واحد لا يوتيوب enfin la blogueuse اللي كانت à l'époque enfin باقا كاينه لي ديزي. donc ça c'était en 2013 et donc j'ai fait une première vidéo, ça a marché. depuis d'autres vidéos et franchement alhamdoulilah ça a marché. il y a même une vidéo qui a dépassé les 4 millions de vues. Et malheureusement, en 2015, moi, j'ai pris la décision d'arrêter YouTube. Je regrette aujourd'hui, mais voilà. Donc, je suis passée directement sur Instagram. On bête, وليت في Instagram. D'accord, très bien. نتعرفوا على الانستغرام ديالك من خلال لي ستاتستيك ديالنا. alors كما كنشوفوا عندنا عدد النساء اكثر من الرجال، 64% ديال النساء و36% ديال الرجال. بالنسبه للمدن اللي متبعين كوثر بن جلون، الدار البيضاء، الرباط، فاس، مراكش واكادير. اما بالنسبه للبلدان فعندنا المغرب،
فرنسا بلجيكا امريكا ومصر يمكن قليل فاش كنلقاو شي انفلونسرز متبعين الناس من مصر سي فغي دي حاجه بارتيكولير ديال الكوثر اي لي فولورز ديالك سي تري لارج عندك من 18 سنه حتى ل 44 سنه تو تافي alors نرجعوا مع كوثر اليوتيوب الديبي ديال كوثر في انترنت يعني انستغرام كما قلتي الله ولا قبل كان يوتيوب وكان فيسبوك او قبل كاع في الاول كان غير يوتيوب كوثر بديتي فريمون بكري on peut dire ça oui effectivement j'étais en 2013 alors la vérité Anna بديت قبل من 2013 c'est-à-dire que فاش بديت un profil Facebook c'était avant YouTube en 2008 en 2009 j'avais déjà une petite communauté parce qu'à l'époque j'avais l'âge de 19 ans 20 ans 21 ans كنت كندير بزاف ديال les publicités donc كنت كندير aussi modèle في des revues donc déjà واحد ولات عندي une communauté et ensuite je suis passée sur YouTube j'ai créé un blog اللي كان à l'époque www.beautybycow.com ما بقاش عندي et voilà بقيت غاديه في YouTube عاد ensuite je suis passée l'Instagram يوتيوب كان هو on va dire العلامه ديال بلي راه الانفلونسوس قديمه باسكو باسكو عندنا مشكل ديال شكون القديم شكون الاول شكون الثاني كوثر انت مع الاولين ولا كوثر انت الاولى ولا alors مع الاولين اللي كانت قبل مني كانت bien évidemment Amina Allam elle avait واحد un blog qui était très intéressant sur Facebook كانت عندها une page Facebook qui était intéressante aussi وسي من الناس اللي عطاوني هاد l'envie كنت كنقول واو c'est magnifique ce qu'elle poste j'aimerais bien faire la même chose un jour كانت عفاف ومروه كانت زين براشد ليدي زي اللي هي زين فتره و y avait d'autres youtubeuses اللي malheureusement ما كملوش واللي هما كان الكونتوني ديالهم très intéressant donc voilà moi j'ai commencé en 2013 وفديك la période je pense la même année ولات زينة أقنا وسوسن حميدوش voilà donc je peux te dire que أنا كنت vraiment من الأولين il y a pas longtemps في البلاتو في ستوديو فولورز كانت معنا أسماء العمراني وقالت بلي هي أول بلوغوز مغربية واول انفلونسوز مغربيه كوثر اليوم انت حسبتي لي بزاف ديال السميات كنت كنتسناك تحسبي لي اسماء العمراني ما قلتيهاش حسبتي هاد السميات ديال لي انفلونسوز كلهم كي سان تري سامبا اوسي مي اسماء كتقول انا اسماء العمراني كتقول لك انا لا بروميير bah écoute la première youtubeuse c'est ça influenceuse blogueuse de toute façon كلهم ولا ممكن نقولوا le même profil. D'accord. Non, c'est pas le même profil parce qu'en fait, Kain, par exemple, Zine Barachid, elle est restée fidèle. Par exemple, l'image les كانت من الأول فاش بدات بيه, c'est toujours dit que la blogueuse artiste. Pour YouTube, كاينين vraiment des gens اللي بقاو vraiment juste dans la beauté, ما دازوش la mode et tout. Bon, pour Asma Al-Amrani, je sais pas, peut-être, mais Anna, à l'époque là où فاش بديت, في les événements اللي كنا كنمشيو, des grandes multinationales et tout, فاش كنا كنجمعوا بيناتنا. La vérité, ما كنتش كنشوفها, peut-être, mais ça veut pas dire que oui, peut-être غير أنا, je suis pas au courant. Ça fait. D'accord. Alors, نكملوا معك كوثر توجور في كوثر بن جلول انت يمكن نقولوا خبيره جميل خبيره مظهر يمكن خبيره مظهر كوثر ممثله كوثر انفلونسوز كوثر عندها اجونس دو كومونيكاسيون كوثر كدير كلشي Alors, Anna, à la base, la formation d'IALI, je suis marketeuse. Alors, j'ai un master en marketing, un MBA spécialité entrepreneuriat. Je suis spécialisée dans l'entrepreneuriat et tout. Donc, c'est ça en fait ma formation. Après, j'ai travaillé dans le domaine de la communication. J'ai travaillé dans l'une des meilleures agences de marketing opérationnel. J'ai géré de grands portefeuilles clients. Ensuite, en 2015, j'ai décidé de créer ma boîte. Entre-temps, il y a eu des choses dans ma vie qui m'ont fait le domaine de YouTube. Mais à l'époque, quand on a des blogueuses ou on a un site web et tout pour écrire, c'était qu'une passion. Ça n'a jamais été aujourd'hui. Tu fais des prestations en contrepartie d'un chèque. لا مش حال هادي c'était vraiment juste une passion انا ديجا من كنت ستيوطه صغيره وانا كنكتب لي بوام كنكتب لي histoires moi c'est ma passion c'est l'écriture donc quand j'ai créé mon blog le blog ديالي كنت par exemple كندير شي تصويره على شي لبسه
ما غاديش نهضر في الديسكريبتيف غير على اللبسه منين خديتها ومنين شريتها كنت باغ اكزومبل من لو روج si je porte un pull rouge je vais écrire un texte sur le rouge sur l'amour ça a toujours été des métaphores des comparaisons et tout et donc voilà, donc aujourd'hui je me retrouve influenceuse et c'est devenu aussi un métier, mais c'est pas mon métier principal. Moi je le fais quand même toujours par passion. تمثيل فاش كنت صغيرة كنت j'ai fait بشحال الناس ما عارفينهمش درت le conservatoire national. درت المسرح تياتر فرونسي بقيت فيه 4 ans درتو مع aujourd'hui اللي دابا ولاو دو تري غراند كوميديان moi ما عمري ما قررت نولي ممثله pas du tout donc j'adore l'art j'adore التمثيل et tout quand j'ai des opportunités je le fais mais je le fais pour l'amour de l'art ماشي des opportunités je pense que كوثر شفناها في مسلسل واحد Alors, j'ai eu Mansour Dehbi. Dernièrement, j'ai une autre série Oulad al-Marsa qui va bientôt sortir. Et j'ai eu plusieurs opportunités. Les malheureusement, parce que à côté, j'ai ma profession. Par exemple, dans les tournages, j'ai fait les séries, c'est 2 mois, 3 mois, 1 mois et demi. Malheureusement, je ne peux pas. Et voilà, donc c'est pour ça que je dis c'est plus une passion et pas un métier parce que خفتي لا نقول لك ما نجحتيش في التمثيل قلتي لنا لا رانا ما ساليتش باش نمثل لا ما نجحتش في التمثيل با دو تو ما نجحتش في التمثيل ما عطيتش راسي فرصه و سي فري peut-être تفرج فيا وتقول لي كوثر ما كتعرفش تمثل مي سا جو le fais par passion مثلا si tu trouves que ما كنعرفش نمثل non ce n'est pas mon métier c'est une passion انا قلت لك ملي كنت صغيره كنت كندير المسرح كنبغي j'aime jouer des rôles et tout mais ça s'arrête là après oui peut-être que دابا انا عطيت راسي فرصه وحده اخرى في هذا المسلسل اللي مثلت غنشوف راسي الا ما عجبنيش راسي je fais plus le refaire oui y a pas de souci tu sais حنا في المغرب ما عندنا هاد لو تابو ديال on peut pas avoir la double casquette بالعكس une personne qui est artiste moi je suis artiste je le dis ولكن parfois كنقول افورس كنبغيو نديرو بزاف ديال الحوايج كنلقى في الاخر ما درنا حتى شي حاجه عطيناها وقتها ما خفتي من القضيه الدنيا طويله وتنتمنى طول العمر لكل شيء بالعكس je pense qu'on a le temps de tout faire mais moi j'ai le temps de tout faire j'ai le temps pour ma fille d'abord aujourd'hui qui est ma priorité ensuite mon agence parce que c'est mon métier de base le conseil en image c'est autre chose c'est pas mon métier de base مشيت هي درت فيها une formation وقريتها quand j'ai le temps de lire je lis mes bouquins quand j'ai le temps d'écrire je vais écrire بشحال هادي كنت كنكتب des petites nouvelles, des petits romans. Aujourd'hui, j'écris des scénarios. Et bon, ça, c'est un projet en cours. Et j'ai un autre projet en cours, les mains en alcool. C'est un petit business que je veux faire. Écoute, moi, je suis une businesswoman. artiste. C'est comme ça que je peux me définir. باقي باغا ندير بزاف ديال الحوايج اللي مازال ما درتهمش. داكور. كوثر بن جنون كيف ما قلتي بديتي من 2007 بوتيتر كنتي موديل الى اخره ابخي بديتي في يوتيوب تري تو كوثر اليوم واش نقدر نقول ان ما خداتش حقها en tant qu'influenceuse باسكو بدات مع الاولين سي اون تري بيل فام عندها لا كومونيكاسيون ديالها سهله مع لي فولورز ديالها عندها كاع القدرات باش تكون parmi لا تيت دو ليست دابا كوثر حبست 150,000 فولور alors que c'est des années de travail. C'est normal. واش كوثر يمكن نقولوا الناس ما تبعوهاش ظلمات اولا داروا ليها يمكن نقولوا دي شوز خايبين من عند دي زوتر بلوغوز اللي حبسوها دي باتون دون لي رو باش ما تزيدش شنو المشكل كوثر؟ ما كاين حتى مشكل en fait c'est question de cible. انا لا cible ديالي je ne pense pas qu'un jour غادي نوصل 1 million de followers. Parce que la cible ديالي j'ai une petite cible. كوثر اللي كيشوفها في لي ستوري ماشي كلشي غيتفرج في كوثر. انايا منين بديت باغ اكزومبل فاش شفتي لي ستاتستيك ديالي تو ما دي عندها العيالات اكثر من الرجال. moi je n'ai jamais ciblé les hommes jamais. c'est-à-dire que les posts ديالي كنحاول ندير دي بوست دو فاصون اسكو الرجال ما يتبعونيش. الوغ الا كنت انا حله غير الباب ديال الرجال يتبعوني كانوا يكونوا عندي بزاف ديال لي فولوور. ميم هذا ماشي غرور كوثر؟ هذا ماشي غرور؟ علاش الغرور ديال كوثر كشابه جميله لا حليت الباب اللي باش نتبع مع الرجال يتبعوا شابه جميله بالعكس تقدر ما تكونش شوف الجمال انايا بوغ موا توت لي فام سون بيل
غير كل وحده ولو ستيل ديالها. الرجال فاش كيتبعوا المراه ما كيتبعوهاش غير على زينها. نو علاش كيتبعوها de façon non mais ça dépend généralement les hommes aiment bien sur les influenceuses qui sont belles. Non pas forcément. Je vous explique par exemple un راجلي تيبغي يتبع ما كيتبعش غير لي زوينات mais il y a des femmes اللي عندهم un contenu qui cible hommes et femmes. Pas que ça. Elle dit d'un côté. On a d'abord dit que la statistique femmes-hommes. Après, même la cible d'Ali, je ne cible pas tout le monde. La façon que je t'adore, le langage que je t'adore, c'est beaucoup de choses liées. Forcément, tu fais ta cible. Par exemple, il a coûté conduit l'anglais. ما كنتيش غادي تشوف فرنسا ولا بلجيك متبعيني بوتيت غادي تلقى دبي تلقى موين اوريون غادي تلقى Je te donne un exemple. Peut-être il a coûté كنهضري بالعربيه بزاف. انا الهضره ديالي bilingue, je parle plus français qu'arabe des fois. Donc عندي ma petite communauté, c'est des gens اللي تتبعوني من شحال هادي اللي هما عندهم les mêmes passions que انا, كنهضروا des fois في الكتابه, في القرايه, في les livres اللي قرينا. Donc c'est ça. Je ne pense pas vraiment que شي نهار نوصل 1 مليون d'abonnés صعيب بزاف. Mais est-ce que Kauthar trouve que هادشي اللي وصلت ليه c'est déjà très bien ولا كتقول تعطلت شويه في الباركور مازال خاصني نخدم مازال بلوس؟ Pas du tout, alhamdoulilah. أنا بالعكس aujourd'hui je suis en train de بالعكس je suis limite en train et par choix. Enfin, je vais pas dire reculer, mais de me cacher. C'est-à-dire que je suis moins active sur les réseaux sociaux comme Shhalhadi. Je suis vraiment moins active comme Shhalhadi. Et c'est un choix. Parce que, كيف ما قلت لك قبيلة, alors, quand tu fais beaucoup de choses, des fois, كتكون واحد الحاجة اللي كديرها ta priorité. Après, quand tu atteins ton objectif, tu passes à un autre objectif. Pour moi, l'objectif d'Ali, autant que blogueuse, je l'ai atteint il y a longtemps. فاش حبست le site d'Ali, donc je l'ai atteint. YouTube, je t'ai dit que je regrette. Alors, je regrette parce qu'aujourd'hui, je lance, par exemple, l'émission, après نهضر لك عليها. Et malheureusement, فاش جيت نحط l'émission ديالي في ma chaîne YouTube, لقيت بان كاع ديك les abonnés اللي كانوا متبعيني شحال هادي نساوني parce que forcément ما بقيتش عطيتهم les nouveautés ديالي. C'est dans ce sens que je regrette YouTube, mais je ne regrette pas ça parce que j'ai envie d'avoir. شوف moi je suis pas assoiffée ديال بغيت بزاف الناس يتبعوني. انا الناس اللي تيتبعوني وتعرفوني وكيحبوني وكنحبهم c'est largement suffisant. اما ديك الناس اللي كيجيو غير باش يجيو pour te critiquer, pour te rabaisser, pour non, moi je suis très bien comme je suis. دابا ولات عندي une famille. بزز مني je suis influenceuse. لقيت راسي influenceuse. Et بالعكس je prends du plaisir à partager mes choses, ma vie. Et puis c'est tout. Mais je ne cherche pas à grandir ma communauté, vraiment pas. Et هادشي اللي عندك انت ça te suffit largement. Ça me suffit largement. Très bien. كنوصل نشوف واحد لا فيديو. نشوفها. Kauthar. Oui. Je suis désolée. Ouais, c'est aussi la musique. Ouais. Désolée. Kauthar a eu un moment difficile dans sa vie. Très difficile. Très difficile. Et c'est bon. Bref. Raconte-nous un peu de هذيك المحنة اللي دزتي بها. En fait, la photo اللي حطيتيو ديال المغرب, c'était juste avant son décès, puis j'ai quelques mois. J'étais enceinte, فرحانين, y a rien. C'est parmi les choses اللي تخليوك قلبك يقصح و tu te dis que rien ne vaut la peine pour s'énerver. Donc en un clin d'œil, j'ai compris que la vie c'est quelque chose de passager, que la vie الواحد غير يعيشها مزيان ويكون كيبغي الناس et tout, parce que j'avais tout
une personne كان عندي فيه parce que je suis l'enfant unique كان عندي فيه خويا صاحبي mon compagnon الانسان اللي كيشجعني في حياتي الروح ديالي كانت كلشي مجموعه في واحد الانسان اللي واحد النهار ربي بغاه ياخذو بلا ما يعلمني c'est-à-dire ما مرض ما شرف ما حتى حاجه زعما j'ai pas vu la santé de mon père se détériorer هادرين في التليفون فرحانين غنخرجوا le lendemain دايرين un programme que 30 minutes après notre appel téléphonique en fait Dieu a décidé de le prendre alhamdoulilah mais c'est des choses li pour te répondre tout à l'heure كتقول لي tu sais le nombre de followers هادشي كامل ça devient non فاش les personnes اللي كتحبهم vraiment بحال هكا كيمشيو لك كتولي عندك une autre vision de la vie en fait alhamdoulilah توحشتي je pense à lui du matin au soir c'est toute ma vie Baba il est dans mon sang il est dans mes veines il est partout je parle que de lui زعما غيكون fier de toi aujourd'hui il a toujours été fier de moi زعما depuis que j'étais petite il a toujours été fier des choses li تنقولوا بابا tu es fier de ça زعما c'est rien كلمه دابا جبتيني هاد القضيه وكنسمعو تيقول لي بحلقو je suis fier de toi ma fille il me disait ça en fait ma fille je suis fier de toi ma fille bien sûr qu'il sera fier alhamdoulilah il sera surtout fier du fait que après son départ قدرت نكمل حبالتي j'étais enceinte de 7 mois قدرت نكمل حبالتي قدرت نولد نربي بنتي دابا راه قبل ما نجي مشيت حطيتها في لاكريش وجيت il sera fier de ça surtout que قدرت نخرج من هذه الازمه on va dire exactement الله يرحمه امين alors نديرو une petite pause فاصل باش كوثر reprend le souffle نمسحوا الدموع اوكي وغنرجعوا نكملوا مع كوثر ونمشيو لفقره البورتري المغربي وجانا معكم مشاهدينا فولورز ومعنا دائما كوثر بن جلون الوغ كوثر غادي نلعبوا دابا لو بورتري ماروكان باش نتعرفوا على البورتري المغربي ديال كوثر بن جلون داكور الوغ الا كانت كوثر بن جلون اغنيه مغربيه اغنيه مغربيه صراحه ديال حميد الحضري لان هذه هي لا ميوزيك ديالي انا ومهدي ان فيت فاش تلاقينا داكور الا كانت كوثر بن جلون فيلم مغربي فيلم مغربي الوغ كاين واحد لو فيلم اللي كان كيعجبني بزاف فاش كنت صغيره اللي كنت شفتو في السينما مع مي بارون ا ليبوك كيد النساء اي سي ان فيلم اللي تعجبني بزاف لانه ما كرهتش نعيش في ديك الوقت وبديك الطريقه الا كنتي مغني او مغنيه مغربيه مغنيه ولا مغنيه مغربيه مغنية ولا مغنية مغربية الوغ مغنية سميرة بن سعيد وإلا كنتي ممثل أو ممثلة مغربية ممثل أو لا ممثلة مغربية كتعجبني بزاف سمية قريون داكوغ وإلا كانت كوثر بن جلون مدينة مغربية مراكش لأن مراكش سي اون فيل اللي فيها لي دو شوز اللي كيعجبوني l'histoire et la fête. D'accord. Donc, il y a le passé et le futur. Donc, et le présent. Donc, c'est une ville où tu peux aller voir les monuments historiques ou tu peux aller pour passer un bon moment. Donc, c'est moi. ما متعلقاش بزاف بفاس Fès كنحماق عليها. Fès c'est une ville dont je suis très fière. C'est la capitale culturelle du royaume. Mais entre Marrakech et Fès, أنا قلت لك parce que Fès c'est beaucoup de culture, l'histoire et tout, c'est magique. Mais ناقص ديك le côté vivant. Le côté vivant, pas forcément soir, mais le côté vivant. Donc si il a coûté un an نشبه راسي بune ville, c'est plus Marrakech. D'accord, très bien. Alors كوثر تعرفنا عليك. صرنا بزاف الحوايج بوزيتيف في حياتك على الباركور ديالك دابا غادي نمشيو نشوفوا شي حوايج اللي بتات ما يعجبوش كوثر يلا سلام غنشوف هادشي كامل فقرات الكره عندك
كوثر رجعنا معاك والكره عندك اليوم باش تجاوبي على بزاف ديال الحوايج بزاف ديال الهضره اللي تيقولوها المتتابعين ديالك على كوثر بن جلون اللي يمكن ما يمكنش تجاوبيهم كلهم. اليوم غادي تجاوبي فولورز جميع الناس. اليوم عندك الكره باش تجاوبي على بزاف ديال الافكار ومعتقدات كاين عند الناس على كوثر بن جلون. داكور مرحبا. اول حاجه بزاف الناس يقولوا ان كوثر بن جلون راجلها مهدي عيوش كيتحكم فيها بزاف. يمكن اي حاجه في خدمتها كيلقاو دائما مهدي عيوش دون ليستواغ. واش كوثر حاكم فيها راجلها لهاد الدرجه وتدخل ليها في كل شيء؟ الوغ راجلي ما حاكمش فيا ولكن كيدخل في كل شيء. علاش كيدخل في كل شيء؟ لان على باز انا اللي عجبني فيه واللي عجبني فيه واللي يعجبوا فيا اللي عجبوا فيا سي كو اون لي ميم باسيون. دونك فورسيمون كنلقاو راسنا دائما فاش كنديروا شي باسيون كنديروها بجوج ولا فاش كنديروا شي بروجي كنديروه بجوج. و سي فري كو دو فورماسيون il est médecin, moi je suis marketeuse, ولكن mis à part notre métier on a des passions en commun. دونك وي نقدر نقول لكم بان اليوم باغ اكزومبل قبل ما نجي راني هضرت معاه وقلت له مهدي شنو غنلبس واش غنلبس هادي ولا هادي وهو اللي اختار لي اللبسه اليوم. تري بيان مهدي الا كنتي كتفرج فيا تري بون شوا. دونك سي ناتورال اي بالعكس سي moi j'adore ça. كنبغي لك حيت كاين بزاف ديال النساء باش نكون نهضر بصفه عامه ما كتبغيش راجلها يدخل في كلشي، كتبغي يكون عندها اختيارات ديالها والقرارات ديالها. يمكن نقولوا لنا كوثر صعيب يكون عندها قرار ديالها بوحدها ديما تكون قرار ما بينها وما بين مهدي عيوش. الوغ انا بعدا ديجا البرج ديالي هو الميزان. راكم قلتيوها في الاول لي زوروسكوب انا تنطيق بزاف باش لي زوروسكوب سي كو حنايا اون ان بروبليم اون ناريف با بروندر لي ديسيزيون. انا بابا الله يرحمه كان دائما هو اللي بران لا ديسيزيون. تيبدا نقول له بابا شنو ندير. Aujourd'hui, je peux te dire que mon mari a pris la relève. Et alhamdoulilah, ça m'arrange et ça me fait du bien. D'accord. Voilà. كما قلتي الزوج ديالك ميدسان étudiant en médecine في l'Ukraine اوكرانيا. لا ديستانس ولا علاقه ا ديستانس راجلك في اوكرانيا وانت كيفاش؟ والله القسم سي بارفي. الوغ سي فري كو دابا بديت كنحس بانها صعيب فاش بنتي كبرات. باغ اكزومبل قبل ما نجي راني مشيت حطيتها في لاكريش دابا كنسعين فوقاش نمشي موراها. مني راجل مني المراه سي ان بتي بو دور فاش ما كيكونش راجلك معاك. سا سي لو كوتي اللي صعيب. مي ابخي مو جو بونس كو سا ان كوتي بوزيتيف. وشحال ديال الناس دايما كيسولوني كوثر كومون تو في راه كنتوحشوا بحال هكا. دائما كاينه ديك اللهفه بيناتنا شي باسي اون دي سايكت قالت الكلمه. دونك بالعكس دائما ديك الحب كاين ديك العافيه شاعله. دونك داكور سا سي ان تروك كو جيم بيان. في اطار العافيه شاعله ما كوثر ما كتظنش ان راجلها اللي عايش في اوكرانيا حنا عارفين العيله ديال اوكرانيا بزاف الناس يبونس وعارفين بحال اللي متاكدين من هذه المساله راجل كوثر بن جلون تيخونها في البلاد اللي هو عايش فيها. مع مرض التخوف ما كان الناس كتقول حنا ما عرفناش واش بصح ولا لا ما نبداوش نصدع على الراجل. ماشي تاع خوف وسي اون سيرتيتود. انا راجلي في المغرب وكيخوني. تري بيان. الحمد لله متصالحه مع الواقع. لا نو مي سيريوزمون مهدي نا با لو طون. هو تيخوني مع من غير قرايته qui prend beaucoup de temps. راكم عارفين la médecine c'est pas quelque chose qui est facile. C'est quelqu'un اللي هو c'est un réalisateur aussi de formation. Donc du coup كيكتب لي سيناريو تيقرا بزاف كيبحث بزاف. دونك هو معايا في الدار وداي فوا تنقول له مهدي tu es infidèle en fait finalement tu me trompes avec ce que tu fais parce que je te jure des fois il n'a pas le temps pour moi. ce qu'il fait ولا لا juste avec ce qu'il fait c'est quelqu'un de très correct وخا تيبان فيه هو دائما مهدي عنده ديك لو كوتي مي سا جو لو سي حيت قبل ما كان كيعرفني سيتي ان تري بون فيفون. دونك كان تيلعب دائما ادغوات اي غوش. نو تري بون فيفون ماشي وليتي يلعب ادغوات اي غوش. وي مي بون فيفون dans l'autre sens. vivant dans les deux sens. mais aujourd'hui انه كانوا يحبوا الجمال. وهو راجلي انا باقي تيبغي زين نكذب عليك. تيقولوا عينيه خضراء. et ça me choque pas parce que enfin tous les hommes اللي كنعرف ils sont comme ça. même dans ma famille بابا الله يرحمه كان كيقول لك toutes les femmes sont belles. كان كيقول لي les femmes sont comme des roses غير كل وحده ولا كولور ديالها. اي ربي خلقنا حنا العيالات pour plaire on plaît finalement. donc y a pas de mal. انا متصالحه مع هذه القضيه. ماشي من ديك العيالات اللي كيقول لك ناري راجلي كنكون معاه كيشوف دغوات غوش. انا راجلي ماشي الا ما شافش انا كنقول له شوف
C'est beau, les femmes c'est des créatures qui sont jolies. Maintenant, voir c'est une chose et passer à l'acte c'est autre chose. Non, mon mari il passera jamais à l'acte parce que je lui fais confiance et je تنثق في راسي. والراجل فاش كتكون المراه ثقه في راسها كيتزعزع شي شويه. انا ثقه في راسي وعارف لي ليميت ديالو ويسال الله يحفظ الا مشى دار شي حاجه شنو غادي يقدر يوقع دونك الله يحفظ راه قالت لكم الله يحفظ الله يحفظ دونك جو سي شنو يقدر يوقع جو بونس با كي بو حيت كوثر في لاكوب دو موند ملي كانت في روسيا فهاديك لازون راه كلشي الرجال كانوا كيهضروا على البنات ديال روسيا وهاديك لازون واش ما عمر هادشي ما زعزع كوثر بن ما جلون زعزعنيش نهائيا انا في ديك الوقيته كنت غنمشي انا وبابا الله يرحمه كنا نخلطوا عليه لروسيا مي سي جوست كو j'étais في mon 7e mois où j'avais des difficultés donc j'avais peur mais pas du tout بعدا الا كنت نخاف من روسيا نخاف من اوكرانيا parce que c'est la même chose en fait c'est l'Ukraine la Russie c'est la même chose donc c'est le même style de fille شنو نقول لك هما تيقولوا المغاربه تيقولوا واو روسيات زوينات بيضات زعرات mais c'est normal parce qu'on n'a pas بزاف هاد لو تامبر هنا في المغرب je peux vous dire والله القسم هذا ماشي غروره ولا شي حاجه مي فاش كنكون في لوكران كنمشي عنده تيجي بالله بان لو سوكسي اللي كيكون عندي تما اكثر من في بلادي لان الناس هما تيبغيو لا ديفيرونس كنجيهم برون افيك واحد ان اوتر ستيل دو تري اي تو وحنا كنت غاديه مع راجلي وقفوا جوج د الرجال قالوا لا خليك نقدروا نتصوروا حدا مراتك اي بواحد كل روح رياض انا اون اي باغي ان فيت il y a pas de souci donc il y a pas de problème en fait mais et en plus de ça, تبارك الله راه كان فلا تماك دوز قبل ما يعرفني راه كان شحال هو تماك دونك صافي ما بقاتش ديك الشيء ديال ما بقاش ديك لو ريفلكس ديال واو داكور مهدي راجلك انت اتيديون وي حنا دابا عارفين واحد تيكون خدام وما تيقدرش يصرف على العائله كومون فو فيت واش زعما سهل تزوجي براجل باقي تيقرا حيت هو ماشي ما خدامش هو باقي تيقرا مي ما خدامش au final est-ce que سهل تزوجي براجل اللي ما خدامش je pense que كوثر انت اللي tu prends en charge la famille est-ce que c'est évident est-ce que c'est sahla alors déjà Mehdi bon c'est vrai que quand je l'ai connu il était que étudiant quand Mra il va jouer dans une série pardon ou dans un film bon avec ça il gagnait son argent zema bon après quand on a officialisé les choses on avait déjà créé une marque ensemble qui est une marque de robe de soirée robe de mariée alhamdoulilah et là son entrée zema كتدخل اللي خاصها mis à part ça mon mari il est réalisateur moi-même quand mon agence de communication فاش كيكونوا عندي des clients qui demandent des vidéos des trucs de la publicité et tout il fait de la réalisation à ça aussi même lui il a ses clients il a ses connaissances donc ماشي غير étudiant Mehdi c'est quelqu'un ça هو عنده double casquette c'est un étudiant bosseur et c'est vrai que j'ai pas le luxe ديال الراجل il est déjà stabilisé on a beaucoup d'argent et tout c'est vrai qu'il y a pas ce luxe là tout de suite mais c'est pas grave alhamdoulilah déjà ما كاينش فلوسي وفلوسو كاين فلوسنا il est en train de construire une bonne carrière on s'est mariés par amour c'est-à-dire فاش mais دابا كوثر ما كنهضروش على الحب كنهضروا على الفلوس كوبل عنده ان enfant on s'en sort très bien كوبل عنده ان enfant الراجل اللي étudiant je pense que اي وحده غتمشي تقول انا بغيت نتزوج بإتيديون غادي يقولوا لها الناس باقي تيقرا كوثر اسكو ما عمر وقع لك هذا المشكل تاع وهادشي اللي بغيت نقول لك باسكو في ديك الكلمه اللي قلتي ما خصناش نقولوا هذا الحب moi j'étais éduquée de façon à ce que نتزوج مع اللي كنبغي et je profite de ce passage de cette émission pour dire aux gens n'ayez pas peur فاش تحبوا شي حد تزوجوا به راه الرزق ديال الله سبحانه وتعالى شحال ديال الرجال تيكونوا خدامين وعندهم مدخول بزاف واحد النهار ça marche plus شنو غيطلقوا non donc بالعكس là on est en train de construire notre petit foyer efficacement والحمد لله ما مخصوصينش بالعكس on vit très très bien on se permet des voyages on a tout ماشي انا اللي هازه وداكشي اللي قلتي قلت لك مهدي mis à part ses études il travaille aussi et كنتعاونوا بيناتنا الكلمه صح هي كنتعاونوا بيناتنا et on le fait avec beaucoup d'amour et de passion blacks très bien كنتي درتي واحد ليميسيون دو رولوكينغ اكستريم درتي منها ان سول ايبيزود نمشيو نشوفوا بعدا شويه من مقتطفات من هذه الحلقه ونرجعوا نديروا لها فين مشات هاد ليميسيون شنو وقع لها فيا واش ايميسيون اللي حبسوها فشلات ما تبعاتش حبستيها ولا
شنو وقع؟ Alors, Hadi, c'était un épisode pilote que je voulais proposer à la télévision. C'est un épisode de 45 minutes. Heureusement que mon mari, il est dans le domaine. Donc, lui, il m'a réalisé, bien sûr, gratuitement. J'ai appelé l'équipe technique vraiment gratuitement. Il y avait une quinzaine de personnes. Il y avait l'ingénieur son, le DOP, il y avait toute l'équipe. Et c'est des personnes qui ont gratuitement. Et malgré ça, j'avais des frais. J'ai payé تقريبا 45 000 dirhams. Sachant que, en fait, c'était pas une émission de relooking, c'était une émission de conseil en images avec relooking extrême. Quand on a la candidate, مشينا صوبنا لها سنان 200 000 presque. 200 000 dirhams, 20 millions. 20 millions. C'était le dentiste qui nous a offert sa prestation. Donc, درنا لها des implants, carrément, ماشي درنا لها les facettes. درنا لها le PRP, on lui a fait plein de choses. Et ça, mis à part l'argent. Mais تنقول لك أنا les gratuités qu'on a eu. وعاد à côté, j'ai payé واحد la somme. فاش مشينا نقترحوا هاد ليبيزود لبزاف ديال لي شين تيقولوا لنا écoute راه لا فالور ديال الحلقه مينيموم 300 000 الا دخلنا كلشي 30 مليون minimum. Et je pense qu'aujourd'hui aucune télé ne peut investir 30 millions في حلقه, c'est quand même cher. Généralement ils aiment des concepts اللي كيكونوا في des studios ou la même فاش كيكونوا outdoor, mais c'est des choses اللي كيكونوا pas comme ça. Et donc du coup بقات عندي l'émission كانت عندي واحد النهار et c'était juste avant le décès de mon père. À chaque fois je reviens à mon père parce que قلت لك ça fait partie de moi. Il m'avait dit mais haram dit que l'émission quand même tu as casqué عليها الفلوس ou tu l'as fait par amour, poste-la sur YouTube. Je lui ai dit papa mais ça fait longtemps que j'ai pas fait YouTube. Dès que ça c'était on a discuté de ça en 2018, YouTube je l'ai arrêté en 2015. قال لي mais juste fais-le. Et c'est là où j'ai eu l'idée ناخذ ديك الحلقه ونقسمها على 3 الحلقات parce que طويله بزاف على يوتيوب وقلت je vais faire ce test et voir si ça marche نقدر انا je fais une autoproduction. Bah, quand je l'ai posté, malheureusement, c'est là où j'ai dit tout à l'heure, malheureusement, mes abonnés, je les trouve plus. Donc, forcément, c'était les abonnés d'Instagram, qui n'ont pas de compte sur YouTube, qui ont été chef ou qui n'ont pas chef, parce que c'était un petit peu compliqué. Mais, bien au contraire, j'ai eu un retour très positif. J'ai pas eu 1 million de vues, mais j'ai eu un retour positif. D'ailleurs, là, aujourd'hui, je suis en train de faire une autre émission. La société qui m'a sponsorisé Hadi, chef dit que l'émission Ujbata, écoute Kautar, on a un petit budget. On peut pas faire un relooking extrême, mais tu vas faire du conseil en images. Pas une émission de relooking, mais conseil en images. Et voilà notre budget. Est-ce que tu le fais le mois? Donc j'ai changé un petit peu le concept. Mais Kautar, البرنامج الأول اللي تحطت فيه حلقة واحدة غنعاود نسولك ما كنتش علاش ما استمرش؟ أنا قلت لك باسكو سيتي بيلوت. من غير أنه بيلوت ماشي ولا ما سمعت الكرة عندك باش تجاوبي ان كاين ناس اخرين اللي حاربوا هذاك البرنامج. ما عادش من جاك هاد الخبر الوغ الناس حاربوا هاد البرنامج دون لو سونس هذا سؤال اللي كنسولك لا ما يزعموش الناس بزاف جي با لا ماشي ناس بزاف واحد الناس اللي هما حاربوا كوثر او بغاو ينافسوا كوثر منافسه غير شريفه. D'accord. Alors, en fait, oui, il y a eu un truc بحال هاد le style. Alors, en fait, il y a une personne, sans citer son nom, elle voulait faire la première émission de relooking et moi, en fait, j'avais déjà partagé la mienne et elle a pensé que Anna elle l'a annoncé. Mais c'est juste que Anna, c'était déjà prévu. J'avais déjà monté l'épisode en 3 épisodes. Alors, بقات عندي l'émission 2 ans في l'archive ديالي et c'est normal parce que j'étais en train de démarcher de la télé. Donc, forcément, كنت هذا ما كانش يمكن لي نحطها. Donc, أنا في ديك الوقيته فين حطيتها ça a coïncidé. Et donc, il y a une personne qui a pensé que حيت قالتها أنا عاد حطيتها, mais c'est pas vrai parce que de toute façon كنت نحطها حطيت عليها فلوسي وحطيت عليها عقلي ودماغي. Et ça l'avait dérangé, donc oui, mais زعما pas plus que ça, زعما c'est pas على هادشي باش غادي نحبس pas du tout. أنا دابا راني شو نطرا بالعكس c'était pilote. J'ai compris que ما كانش يمكن ليش malheureusement بوحدي ما يمكنليش نحط هاد الفلوس كاملين.
à ce genre de... J'avais même carrément commencé le tournage d'un autre épisode, mais c'était pour moi hors budget. Donc, درت على اللي قدي, et c'est toujours le conseil en image, c'est pas le relooking. Inch'Allah, je vais bientôt la partager. شنو الفرق ما بيناتهم ما بين conseil en image et relooking? Alors, le relooking, c'est une personne qui يكون عندها le goût. كتلاقى بيك كتقول لك اجي moi je connais les tendances et tout فزا غادي نبدل لك حويجاتك تاتاتي تاتاتا كاع تقدر دير معاك بيرسونال شوبر تمشي معاك تختار معاك c'est ça le relooking. Le conseil en image c'est autre chose en fait. Le conseil en image tu peux pas être coach en image et ما قريتيش conseil en image. C'est l'étude de la morphologie. Ntia tu fais partie de quelle morphologie? C'est l'étude de la typologie. Je t'emmène loin les radiwati ou en fonction de ton objectif aussi parce que le conseil قبل ما كنبداو نديروا le conseil en image كنديروا واحد un entretien découverte باش كتشوف chaque client يكون عندها un objectif bien déterminé. إما شي وحده كانت خدامه un petit poste طلعت في un grand poste اولا كاينين des business women اللي كيسافروا d'autres pays donc يخصهم يسynchronisier le style vestimentaire ديالهم et tout. Et donc en fait c'est tout un pack que tu proposes à la cliente et l'émission ديالي elle va dans ce sens. C'est même la coupe de tes cheveux. شنو هي لا كوب اللي غادي تواتي لا مورفولوجي ديال وجهك ولا كولور اللي غادي ميم لا كولوراسيون اللي غادي تواتي ta typologie tu vois. C'est un peu ça en fait. Et voilà donc c'est ça la différence. وكيدخل معاها aussi la communication non verbale, gestuelle, la posture. Donc voilà c'est ça. إذا قريبا غنشوفوا كوثر في برنامج relooking جديد ان شاء الله ان شاء الله. prochainement. alors كوثر غنمشيو للفقره المواليه اللي هي جاوب في دقيقه D'accord. ونرجعوا لك دابا. ورجعنا معكم مشاهدينا توجور مع كوثر بن جلون. مرحبا بك معنا من جديد. كوثر نلعبوا لك واحد لو جو عندك دقيقه باش تجاوبي على كاع الاسئله اللي غادي نقول لك. تجاوبينا بصراحه صراحه وما تفكريش بزاف حيت عندك دقيقه واحده باش تجاوبي. الوغ اون ديمار. بسم الله. كوثر واش سبق لك قلبتي التليفون د راجلك؟ دائما. بكل فخر. اكثر حاجه كتعصب اكثر حاجه كتعصب كوثر بن جلون؟ السمومات الحسودات السم والحسد. واش ما كيبقاش فيك الحال ملي كتشوفي شي انفلونسيز اللي كدير كونتوني قل من ديالك ولكن عندها بلوس دانونسور كو تو دانونسور دو بوبليسيتي؟ با دو تو. شنو تبدل في كوثر من بعد كاع هاد المشاكل اللي دازوا عليها وكاع هاد المحن اللي عاشهم كوثر بن جلون؟ حيدت الفشوش. واش كوثر تسرقت ليها الفكره ديال البرنامج جاره؟ برنامج كانت الفكره هذه 10 سنين ولا 15 عام. واش كوثر ما كتشوفش انها زربت ملي خدات القرار ديال الزواج بان اتيديون؟ با دو تو. اسماء العمراني في كلمه. الله يسهل عليها ولا يخلي لها بنتها. واش عمر بلوكاتك شي انفلونسوز غير حيت غارت منك؟ ما فراسيش. كوثر كتفضل تلبس الماركات العالميه او اللبس العادي؟ كنلبس كل شيء. المشروع ديالك اولا السوشيال ميديا؟ ما فهمتش السؤال. المشروع فكتفضل المشروع ديالك اولا تبقاي في السوشيال ميديا؟ المشروع ديالي. عمرك ندمتي على شي قرار خديتيها كوثر في حياتك؟ اي حاجه كتوقع لي في حياتي مكتبها الله دونك فيها خير. ملي كتكوني كتاخدي شي قرار باش كتفكري قبل واش بقلبك ولا بعقلك؟ دائما كنت كنفكر بقلبي ولكن دابا وليت كنفكر بعقلي. سبق لك كوثر بن جلون عيطت لشي مارك باش تخدم معاها؟ وي. انت عيطتي لا مارك باش تخدم معاها؟ وي. شكون المخرج اللي كتفضل اكثر؟ نبيل عيوش، نور الدين الخماري، انور معتصم؟ واو تنبغيهم ثلاثه بهم كنبغيهم ثلاثه بهم لا فيريتي. لابد نجاوب على هذا السؤال. كنبغيهم ثلاثه بهم مي انوار سي لي سيري سينما ça va être plus la vérité بجوج نبيل ونور الدين مي جو في دير نور الدين. alors في 3 كتفضل نور الدين الخماري؟ Si je dois faire un choix, mais les trois, je les tiens vraiment. Très bien. تبارك الله عليك. alors نبقاو مكملين وغادي نمشيو لفقره اخرى اللي هي فقره انت الفولور. D'accord. رجعنا معكم دائما مع كوثر بن جلون اللي ما بقاتش انفلونسوز ودابا غتولي فولور. كوثر ما بقيتيش كاو بن جلون سو انستغرام، انت كوثر بن جلون فولور عاديه. تنكونوا دي فولور. وغتجاوبينا بصراحه. صراحه راه. شكون الانفلونسوز اللي ما كتفلتيش لي ستوري ديالها؟ ما كنفلتش كنفلت لي ستوري باسكو سي كيسيون دو طون.
مي فاش كيكون عندي الوقت وكنتفرج في لي ستوري لا فيريتي بزاف ديال الناس كنبغي نتفرج فيهم دوجا جادور فوار سي ستوري باسكو سي ديك لا فامي سي مانيفيك ça donne envie j'aime bien Sahar aussi j'aime bien خفت ننسى شي واحد تنبغيهم كاملين sans exception sans exception. Sophia Belkamel, Rita Jerry Peps, Trendy aussi. La vérité, il n'y a pas de problème. Je t'aimerais regarder les influenceuses. كملتيهم دابا حسنتيهم ليا كاملين. لا باقي بزاف اللي كاينين بزاف كاين بزاف نو كاين aujourd'hui une trentaine ديال les blogueuses اللي كاينين وكاين واحد une vingtaine اللي عندهم un bon contenu زعما en toute sincérité. ولا où les influenceuses كيديروا un bon contenu. شكون الانفلونسوز اللي كيعجبك لو ستيل ديال اللبس ديالها؟ وبيلا. داكوغ. شكون الانفلونسوز ولا الانفلونسور اللي متبعه باش تشوفي لي فواياج ديالو؟ لي فواياج ديالو لي فواياج ديالو La vérité, toutes les blogueuses qui s'affro et tout, mais qu'il y a une chose, c'est vrai, les ticonos spécialisés dans le voyage, je sais pas. Peut-être Fashion Minty, ouais. Fashion Minty, peut-être. Alors, شكون l'influenceur ولا l'influenceuse اللي ما كيعجبكش؟ ما تعجبنيش. وهما كاينين اللي ما تعجبونيش زعما بور نو با مونتير زعما مي ما نقولش سميتهم حيت ما تعجبونيش ماشي بيرسونيلمون بيتيتر كو كاينين شي وحدين لو كونتوني ديالهم ما كيعجبونيش مي زعما سان بلوس ماشي او بوين اللي نقول ما تعجبونيش ما تشوفوهمش نو جو في با دير لو نو ما تحت لي حتى شي سميه في دماغي لا فيريتي داكوغ اذا انت ماشي فولورز حيت فولورز كيجاوبوك بور دو فري صح والله القسم ما كايناش شي وحده اللي طاحت لي في بالي دابا سي كو سا ماشي مشكل شكرا كثر الصراحه ديالك شكرا لشخصيتك اللي او ميم طون قويه مي او ميم طون انوثه سكي جينيال عند المراه المغربيه واللي كتنافس به المراه الاوكرانيه ياك معلوم تنافسهم وكنربحوهم الا كوثر كيف ما بغات التقاليد والعادات في برنامج فولورز غادي دير لنا لا ستوري اللي غتقول لنا الراي ديالك فيها في البرنامج بكل صراحه والراي في الحلقه ديالك بكل صراحه صافي داكوغ كوثر هادشي كلشي غادي نشوفوه في الفقره المواليه ديال لا ستوري وانا غنقول لكم تتلاقاو ان شاء الله في حلقه قادمه ان شاء الله دائما على شدا تي في. Coucou les amis, alors اليوم أنا je suis في شدا TV et je suis في l'émission Follower مع واحد la personne غزالة كتحبك ابتسام. Coucou ma belle. Et donc aujourd'hui الحلقة vraiment elle était très très sympa. Moi j'ai adoré en tout cas. J'espère تعجبكم حتى نتوما. J'ai hâte فاش تكون la diffusion تفرجوا تعطوني الرأي ديالكم. Et أنا je vous embrasse.